جنت دی خوشخبری وی ݙے ݙتی ہے۔ تے حضور دے کلام دا اعجاز ہے، حضور دے کلام دا حسن ہے کہ حضور دی بات دے اتے بات ختم ہے پئی۔ اذا تکلم رؤی کالنور یخرج من بین ثنایاہ، جب حضور بات کردے ہن تاں حضور دے منہ دے وچوں نور دیاں لاٹاں نکلدیاں ہن۔ عبداللہ ابن سلام یہودیاں دا بہت بڑا عالم ہے پیا۔ یہودی علماء نے مکے دے وچ میٹنگ کیتی اور ایک پوری تحریر لکھی سوالاں دی کہ مسلماناں دے نبی کول ونڄ کے مناظرہ کر کے آ۔ عبداللہ ابن سلام چوٹی دا عالم ہے اور اوکوں سربراہ بݨائے نے کہ مسلماناں دے نبی کول ونڄ کے سوال کر، مناظرہ کر، پتہ تاں لڳے نبوت دا دعویٰ ہے کہ ساݙے عالم دے سوالاں دا جواب وی آندا یا نہیں آندا۔ عبداللہ ابن سلام مسجد نبوی دے وچ آندن تاں حضور تشریف فرما ہن، صحابہ دا ہجوم ہے، تاں حضور دے لباں تے جملہ ہئی، صل من قاطعک وآت من حرمک، کہ جو تہاݙے نال تعلق تروڑے، اوندے نال جوڑ چھوڑو، جو تہاکوں محروم رکھے، اوندیاں جھولیاں بھر چھوڑو۔ بس ایہا جملہ سݨا ہے، او سارے سوال بھل ڳئے اوکوں۔ جو گٹھڑی ٻدھ کے آیا ہئی سوالاں دی، او ساری تتلیاں دی گھر اݙ ڳئی ہے اور ایک نکر دے وچ ونڄ کے ٻہہ ڳیا ہے۔ رومی آہدے، اے لقائے تو جواب ہر سوال، تیری تاں ملاقات ہی ہر سوال دا جواب ہے پیا۔ لیکن اقبال بولا، یک نظر کردی و آداب فنا آموختی، کہ تساں ہک نظر کیتی ہے اور ہک نظر کر کے سارے سوالاں دا حل کر چھوڑا۔ حضور نے فرمایا، عبداللہ ابن سلام کیویں آیا ہے؟ آہدے، میں تاں کلمہ پڑھ کے تے آیا۔ آیا ہئی مناظرہ کرݨ، آیا ہئی سوال کرݨ، لیکن آہدے، میں تاں کلمہ پڑھ کے تے آیا۔ سودا لینے کے لیے بازار گئے، بکے اس کے ہاتھ جس کے خریدار گئے۔ آیا ہئی مناظرہ کرݨ کیتے، بحث کرݨ کیتے، لیکن ہک جملے نے ایسا اثر کیتا ہے، سب کجھ بھلا ٻیٹھا ہے۔ یہودی علماء انتظار اچ ہن کہ ہݨ اساکوں خبر ملسی کہ مسلماناں دے نبی کوں ساݙے عالم دے سوالاں دا جواب نہیں آیا، لیکن جلے انہاں کوں خبر پہنچی ہے نا کہ تہاݙا عالم وی کلمہ پڑھی ٻیٹھا ہے، تاں او بھڄ کے مسجد نبوی اچ آ ڳئے تے عبداللہ ابن سلام کوں آہدن، یار تیں ساکوں برباد کر ݙتا ہے، رسوا کر ݙتا ہے، یہودیت دی نک کٹوا کے رکھ ݙتی ہے۔ اے عبداللہ، تیکوں کیا تھی ڳیا ہے؟ عبداللہ ابن سلام نے ایک جملہ آکھا، سونے دے پاݨی نال لکھݨ دے قابل ہے۔ او آہدے، میکوں وی نہیں پتا میکوں کیا تھی ڳیا ہے۔ عرفت ان وجہہ لیس بوجہ کذاب۔ آہدے، جس ٹائم میں آ کے اس سوہݨے مکھڑے کوں ݙٹھا ہے تاں میݙے دل نے گواہی ݙتی ہے، اتنے سوہݨے مکھڑے والا جھوٹ ٻول ہی نہیں سڳدا۔ اتنے سوہݨے۔ نعرہ رسالت، خدمت مصطفیٰ۔ لیکن اڄ کل دنیا دے اتے رولا کیا ہے کہ لوگاں نے حضور کوں ݙٹھا نہیں، جنہاں ݙٹھا انہاں حد کر ݙتی ہے۔ وارث صاحب فرمیندے، جنہاں ویکھیا نہیں او کرن ڳلاں، جنہاں ویکھیا او تے ٻولدے نہیں، جیڑھے محرم راز حقیقت دے، او راز حقیقت کھولدے نہیں۔ توں اڄے میرا یار نہیں ݙٹھا، جینوں ویکھ کے چن شرماوے، ادھی راتیں دن چڑھ جاوے، جے او رخ توں نقاب اٹھاوے، جے او نکلے سیر کرن نوں، سارا گلشن سیس نواوے، اتے دھرتی لف لف جاوے، جے ہتھ پھلاں وچ رکھدا، ہتھ پھلاں توں ودھ جاوے، نین نشیلے مست رسیلے، وچ سوہݨا کجل سہاوے، اکھ اگھڑے تے انج پیا جاپے، جیویں میخانہ کھل جاوے۔ کیا خوب سڄݨ دیاں اکھیاں نے، جیویں پر کے سرائیاں رکھیاں نے۔ توبہ توبہ حسن سڄݨ دا، چال نہ چلی جاوے، بجلی ݙردی لشک نہ مارے، متاں بے ادبی ہو جاوے۔ علم خدا نے اینا دتا، عقلاں وچ نہ آوے، عقل خدا نے اینی دتی، علماں وچ نہ آوے۔ کی اعجاز نظر وچ اوہدی، جو آوے وک جاوے۔ خلق اوہدے نے مول ای دنیا، کوئی ورلا ای جان بچاوے۔ اعظم ایݙا سوہݨا ماہی، سانوں کدھرے نظر نہ آوے۔